اے میں ایلو ویرا رلائی اے، ݙو رلایاں ہامی۔ نرسری توں گھدیاں ݙو تے میں رلایاں نی، کافی ساریاں تھی ڳیاں۔ اتھوں کولوں ول میں پٹ کے اتھاں رلائن۔ اتھاں وݙیاں تھین، اتھاں ٻچے ڄمین، ول ایݙو میں پٹ کے اتھاں رلائن۔ ایݙے کافی ساری ہے۔ اساں کنوار ٻوٹی آہدے ہیں ڄٹاکی اچ، تساں پتہ نہیں ایلو ویرا آہدن؟ Aloe vera. تے اساں ایکوں کنوار ٻوٹی سݙیندے ہیں۔ ہاں، بھئی ساݙی یاد آندی ہے کائے نا؟ بھئی ساݙی یاد آندی ہے کائے نا؟ کائے نہیں آندی؟ ہاں، روسی نا۔ میݙا ہاں نہیں تاوے سی۔ ݙٹھے؟ ہاں، تے پچھے او صحیح آہدے تاں۔ تیݙے چاول پہلے رل ویندے ہن، تیݙی ذال ہوندی ہے۔ ایں پھیرے چاول ایہو بیجا مار ݙے ڳئی تے پاݨی ݙے ڳئی۔ ہاں، پاݨی۔ پاݨی تاں ہݨ آئے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں بانو شہزادی، تساں ݙیہدے پئے وے میرا یوٹیوب چینل بانو لائف ولاگ۔ بانو لائف ولاگ اچ اڄ جڑے رہو ہے، ساݙی ٻہوں ہی مزیدار ویڈیو تھیوݨ والی ہے۔ جیویں ہر ویڈیو تہاݙے واسطے دعا منگدے ہیں ڈھیر ساری۔ اللہ پاک ہر مسلمان کوں اپݨے حفظ و ایمان اچ رکھے، ہر مسلمان کوں اللہ پاک پیارے نبی دے صدقے تے ڈھیر ساریاں خوشیاں عطا فرماوے۔ آمین ثم آمین یا رب العالمین۔ تے ساݙی تاں اپݨے سڄݨے واسطے ایہا دعا ہے۔ تے ویڈیو شروع کرݨ توں پہلے جنہیں ساݙے چینل سبسکرائب کائنی کیتا، جلدی جلدی ساݙے چینل سبسکرائب کر گھنو تے لائک کر گھنو۔ اڄ دی کرینے ہیں مزیدار ویڈیو۔ جیڑھے چینل تے نویں ہن، بیل آئیکن تے کلک کر کے آل تے کلک کریسن، ساݙی ویڈیو انہاں کول آسانی نال پہنچ ویسی۔ تے میں ذری ٹردی ودی ہاں ٻنے تے۔ اتھاں ذری سیم the علاقہ ہے، پیر نہ پھسلیا ونڄے۔ تے ݙردی ہاں، ٹردی ہاں، تہاݙے نال ہی الویندی ہاں۔ تے جڑے رہو ساݙی ویڈیو نال۔ ماشاءاللہ، ٹائم تھیندا پئے 3:30 دا۔ تے ٻہوں ہی زبردست موسم تے منظر نظر آندا پئے۔ ݙیہدے پئے پچھوں ہر پاسوں سبزہ سبزہ۔ ݙیہدے پئے ہریالی تے ہریالی، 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 ہریالی۔ ݙیکھو، اے وے ساݙا وطن تے ساݙا گاؤں۔ تے جیڑھے ویلے موسم اتھاں خوشگوار بݨدے، تاں ہی زیادہ مزہ آندے، زیادہ انجوائے تھیندی ہے تے دل خوش تھیندے۔ ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ سارے ٻال تیار تھئے کھڑن۔ اچھا، سارے ٻال تیار تھئے کھڑن۔ اچھا، ڄلو، ڄلو، ڄلو۔ سگریٹ کون پیندا کھڑے؟ توں پیندا کھڑے یا او پیندا کھڑے؟ آ مرو سگریٹ۔ او چٻل دا پتر، میں تیݙے پیو کوں آہدی ہاں، کھڑ۔ او ݙردا نہیں میں اپݨے پیو کولوں؟ کائنا؟ نہیں میں ݙردا۔ اے دیہات دے ٻالیں دا حال ہی وے۔ اے آہدے میں نہیں ݙردا اپݨے پیو کولوں۔ توں ݙردی ماہ نور فاطمہ اپݨے ابو کولوں؟ اچھا۔ سارے وستی دے ٻال کٹھے ہن ساݙے نال۔ اے لاݙو بݨو، لاݙو تہاکوں بݨاواں۔ لاݙو، لاݙو کی منگدی؟ لاݙو، لاݙو کی منگدی؟ لاݙو، لاݙو کی منگدی؟ فضل خدا دا مینہ منگدی۔ اچھا۔ تے اساں گھمدے ودے ہیں، ایویں انجوائے کریندے ودے ہیں۔ ٻہوں خوشگوار موسم تھیا کھڑے، زبردست تھیا کھڑے موسم۔ تے ساری وستی دے ٻال کٹھے ہن۔ تے اڄ میں سوٹ ہی جوانے والا پئی ودی ہاں۔ تے او ہک ڳالھ تہاݙے نال کرݨی ہے۔ جتنے میرے ویورز ہیوے تے تساں ایندے اتے آؤ، ٹک ٹاک تے آؤ، بانو شہزادی تے ناں دا ٹک ٹاک ہے، بانو شہزادی 2۔ تے ساݙے ٹک ٹاک ہن زبردست، فنی فنی وی ہن، اچھے ٹک ٹاک ہن۔ تے تساں آؤ اتھاں ساکوں فالو کرو، کمنٹس ضرور کرائے کہ اساں یوٹیوب توں ہیں۔ تے ساݙے ٹک ٹاک تے ضرور آسو، ساکوں فالو کرو اتھاں، ساݙے ݙیکھو اچھے اچھے یعنی کہ ویڈیو بݨیاں ہن، ٻہوں فنی وی ہن تے ٻہوں زبردست یعنی کہ ویڈیو بݨیاں ہن ساݙیاں۔ انشاءاللہ۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ ݙیکھ ٻالاں کوں ٹٻکیاں مریندے۔ بہانہ چاہیدے ٻالاں کوں ٹٻکیاں مارݨ دا۔ تے ساݙی ویڈیو دے نال جڑے رہوائے۔ اے ہی وے چاولیں دا بیجا رلیا پئے۔ سیم ہݨ فل زور کر رہی ہے نا؟ سیم فل زور کر رہی ہے۔ ایݙو تل ہن پئے۔ کیندے ہن تل اے؟ ملک فضلو۔ ملک فضل الرحمان۔ ملک فضل الرحمان۔ تے ویڈیو دے نال جڑے رہو۔ تھکاں تاں میں تھکاں، تساں کیوں تھکدے وے؟ ہاں، توں جوان ہے، اساں تریمتیں سے اللہ دا۔ ٹر ٹر ساکوں سویر دا ٹروا ٹروا مار گھتی۔ ٹروا ٹروا مار گھتی، میں آیا وے۔ مغرب تھیوݨ والا ہے، مغرب تھیوݨ والی ہے۔ مغرب تھیندی پئی ہے، جان۔ مگر رات دا پتہ سوکھا ہے، موسم صحیح ہے، اللہ دی مہربانی ہے، دعا منگو۔ تساں اپݨا بیداری ݙیکھسن جیڑھے ویلے خوش تھیسن، موسم صحیح ہے۔ کیمرہ صحیح چلدے پئن۔ کیمرے زبردست، رزلٹ کیمرے دا زبردست آندا پئے۔ ابو، ابو آ، نور۔ مستیاں کریندا کھڑے ابو نال۔ تے اڄ ساݙی ٻہوں ہی مزیدار ویڈیو ہئی، لائک ضرور کر چھڑائے۔ تے ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، ٹائم تھیندا پیا تقریباً 5:30 دا، تے گھر وینے ہیں، کوئی روٹی شوٹی پکینے ہیں ٻالیں واسطے۔ تے اڳلی ویڈیو تک ولا ملسوں۔ زندگی رہی تاں زندگی دیاں ڳالھیں۔ تے ساݙی ویڈیو کوں ٻہوں زیادہ شیئر کیتا کرو پلیز۔ ہݨ تہاݙے کولوں گھندے ہیں اجازت، اللہ حافظ۔ جتھاں رہو خوش رہو، آباد رہو، کوئی ݙکھ درد تکلیف میرے ویورز تک نہ پہنچے، آمین ثم آمین۔